السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک افسوسناک ویڈیو دے نال۔ جی دوستو، جیڑھا اڄ آلا اے واقعہ ہے، سانحہ ہے، اے جائیداد دے پچھوں ہک قتل تھئے ہک لڑکی دا، جیندا ناں ہے سدرہ عبدالقیوم۔ اے واقعہ ہیوے سر جی اوکاڑہ۔ اوکاڑے دا ہک نواحی علاقہ ہے جیندا ناں ہے ست گھرہ، تھاݨہ ست گھرہ لڳدا ہے اس کوں۔ اتھاں اے واقعہ پیش آئے۔ ہک ٻچی جیندے والدین فوت تھی ڳئے ہن، والد ہی فوت تھی ڳیا ہے، والدہ ہی فوت تھی ڳئی ہے، تے اس دا ٻیا کوئی بھائی وغیرہ، کوئی بھیݨ وغیرہ کون ہے، اے والدین دی اکلوتی بیٹی ہے، جیندے ناں 22 دکاناں ہن اوندی ملکیت، تے 14 ایکڑ اس دی زمین وی ہئی۔ اس دا نانا جیں ایندی پرورش کیتی ہے والدین توں بعد۔ بہرحال، اس ٻچی دی شادی تھئی ہئی اوندے اپݨے کزن دے نال۔ اس دا ہک چاچا ہے عبدالرؤف، اس لڑکی سدرہ دا چاچا۔ اوندا ہک بیٹا ہے جیندا ناں ہے بلال رؤف۔ اوندے نال اس ٻچی دی شادی تھئی ہئی 2 سال پہلے۔ اس توں بعد کجھ وچ گھریلو ناچاکیاں جیویں ہوندیاں ہن، واللہ اعلم انہاں دا کیڑھی ڳل دے اتوں مسئلہ بݨے۔ تے ہک دوست ݙسیندا پیا ہئی کہ او اپݨیاں کجھ دکاناں سیل کرݨا چاہندی ہئی، فروخت کرݨا چاہندی ہئی، تے اتھوں انہاں دا کوئی مسئلہ بݨے۔ اس توں بعد اے اپݨے خاوند کول رس کے اے آ ویندی ہے اپݨے نانے دے گھر، جیندا ناں ہے غلام سرور۔ اتھائیں ہݨ دوستو ہک ڳل سݨائے غور نال، اس دے نانے دی عمر 90 سال۔ اے جیڑھی ایف I R درج تھئی ہے، اے اس دے مطابق میں تہاکوں ݙسیندا پیاں۔ او لڑکی 30 تاریخ کوں قتل تھی ویندی ہے۔ بڑے بے ایمانہ طریقے نال اس کوں کلہاڑیاں دے وار کر کے اس کوں قتل کیتا ڳیا۔ اس توں بعد جیڑھا اوندا چاچا ہے عبدالرؤف، بقول اوندے کہ جیڑھا ایندا نانا ہے غلام سرور، جیندی 90 سال عمر ہے، بھئی اس کوں اپݨی ݙوہتری دے کردار دے اتے شک آئی۔ اس توں بعد بھئی اس اپݨے ترے نامعلوم ساتھیاں دے نال رل کے اپݨی نواسی کوں قتل کیتے۔ قتل کر کے تے وت او فرار تھی ڳئے۔ فرار تھیوݨ توں بعد اس بھئی اپݨے داماد کوں فون کر کے آکھیا کہ میں اپݨی نواسی کوں قتل کر چھوڑا ہے تے انہاں کوں ݙس چا۔ عبدالرؤف آہدے بھئی میں نال ݙو ترے گواہ، بھئی اساں ڳئے ہیں دروازے دے تلے، تاں ہک چٹ تلے لکھی پئی ہے، او بھی میں چائی ہے۔ تالا توڑا سے، تالا تروڑ کے اندر وڑے ہیں، تاں سامݨے جیڑھا ہے نا، سدرہ دی لاش پئی ہے، خون نال لت پت۔ بھئی میں انہاں آدمیاں کوں، گواہاں کوں اتھائیں چھوڑے تے میں آپ تھاݨے تے اطلاع کیتی ہے کہ اے واقعہ تھی ڳئے۔ ہݨ اتھاں جیڑھی چیز ہݨ غور کرݨ آلی ہے، او اے ہے کہ جیندے تے الزام لایا نے قتل دا، نانے تے، اس دی عمر 90 سال ہے۔ جیڑھا کہ 90 سال دی عمر والا بندہ کلہاڑی نہیں چلا سڳدا۔ او فرار تھی کے، او تاں بعد تک ٹرݨ دا ہی مسے ہوندا ہے، او فرار کتھوں تھیسی؟ ایف I R تھی ڳئی ہے ساری۔ سب توں پہلے تاں گزارش اے ہے کہ اس راݨے غلام سرور کوں تلاش کیتا ونڄے، کتھیں اوندے نال ہی کوئی واردات تاں نہیں تھی ڳئی۔ اوکوں جتنے تک او سامݨے نہ آسی، کوئی حقیقت دا پتہ نہ لڳسی۔ اس دا سامݨے آوݨا انتہائی ضروری ہے، تاکہ او آ کے تے سارے حقائق سامݨے رکھے۔ ݙوجھی ڳالھ اے ہے دوستو کہ جیڑھی اے جائیداد ہے، 22 دکاناں تے 40 ایکڑ، 14 ایکڑ زمین، اے کیکوں ملسی؟ لڑکی تاں فوت تھی ڳئی۔ ہݨ عبدالقیوم دا جیڑھا بھرا ہے عبدالرؤف، اوکوں ملسی، اوندے بیٹی دے خاوند کوں۔ بہرحال، اس جائیداد دا جیڑھا اصل فائدہ ہے، او اس مدعی پارٹی کوں ہے۔ انہاں کوں، اوندے نانے کوں تاں اس دا فائدہ ہی کونی۔ اوکوں تاں ایویں سمجھو بھئی ہک روپے ہی نہیں ملݨا جائیداد چوں۔ جائیداد تاں ݙاݙکے خاندان دی ہے، ݙاݙکے خاندان کول ونڄݨی ہے، نانکے خاندان کول تاں ونڄݨی وی نہیں۔ اس واقعے دی مکمل تحقیقات کیتی ونڄے، ساݙی گزارش ہے۔ ایس ایچ او کول وی ساݙی گزارش ہے، ڈی پی او کول، آر پی او کول، کہ اے جیڑھے جنہاں درخواست ݙتی ہے، درخواست دہندہ جیڑھے ہن، انہاں کوں وی شامل تفتیش لازمی کیتا ونڄے۔ غلام سرور دے ڈیٹا کڈھایا ونڄے بھئی او کتھاں ہئی، کتھاں ناہی، کیڑھے اوندے نامعلوم ساتھی ہن۔ کیا او جیڑھے ترے ساتھی ہن، جیڑھے ایف I R اچ نامعلوم لکھے ہن، کیا انہاں کوں محلے آلیاں اتھاں کنا آندا ویندا ݙٹھے؟ کہیں کوں کوئی شک ہئی؟ ہووݨا چاہیدا نا، کوئی تاں ݙیکھے ہا نا اس واردات کوں۔ چلو نہیں ݙٹھا، اے جیڑھے ترے نامعلوم ساتھی آندے ویندے رہن، پتہ تاں ہووݨا چاہیدا ہے۔ اڄ کل سی ڈی آر کڈھواون، پتہ لڳ ویسی بھئی کیندا کیندے نال کیویں کیویں رابطہ ہئی۔ تے اے وی تحقیقات کیتی ونڄے کہ اس سدرہ دا رولا کیڑھا چلدا پیا ہئی، سسرال آلاں نال، اپݨے گھر آلاں نال کیڑھا رولا چلدا ودا ہے۔ ہݨ جیڑھے اتھوں دے دوست ہن، او اے ݙسیندن کہ اے جتنا ہی ڈرامہ کیتا ڳئے، اے اس لڑکی دی جائیداد دی خاطر کیتا ڳئے۔ او جائیداد ہتھیاوݨا چاہندے ہن تے اے نہیں چاہندے۔ ہݨ میکوں نہیں پتہ او ٹھیکے تے ہی رقبہ کوݨ کاشت کریندا ہئی، کوݨ نہیں کاشت کریندا، دکاناں دا کرایہ کوݨ گھندا ہئی، کوݨ نہیں گھندا۔ تے ہک دوست آکھے کہ اوندی تاں کوئی جائیداد ہی کونی ہئی، نہ اوندے کول 22 دکاناں ہن تے نہ ہی اوندے کول کوئی زمین ہئی۔ اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ جیلے ہݨ مکمل تحقیقات تھیسی، ہر چیز سامݨے آ ویسی۔ اساں تاں کوشش ایہا کریسوں کہ ہک قتل تاں ہے نا، بھاویں اس دی جائیداد ہئی یا نہیں، او ہک علیحدہ ایشو ہے، لیکن ہک انسان دا قتل تاں تھی ڳئے نا۔ گناہگار ہئی یا بے گناہ ہئی، لیکن قتل تاں ہے۔ جیڑھا ہک قتل انسانیت دا قتل ہوندا ہے۔ اور اے کوئی قتل کرنا کوئی معمولی جرم نہیں، بہت بڑا جرم ہے۔ کہیں کوں زندگی توں محروم کر ݙیوݨا ٻہوں وݙا جرم ہے۔ ایندی مکمل تحقیقات ہووݨی چاہیدی ہے کہ اے اصل وقوعہ ہے کیڑھا۔ جیڑھا وی کردار اس دے وچ ملوث ہے، جیڑھا وی اصل مجرم ہے، اس کوں گرفتار کیتا ونڄے۔ اگر نانا ہے، چاہے او 90 سال دا ہے، چاہے او 100 سال دا ہے، اس کوں کیفر کردار تک پہنچݨا چاہیدا ہے۔ اگر او نہیں، اگر رانا سرور نہیں، تاں لڑکی کوں انصاف ݙتا ونڄے تے اوندے نانے کوں انصاف ݙتا ونڄے۔ سب توں پہلا مرحلہ ایندے نانے دی تلاش ہے، جیڑھا کہ وقوعے توں بعد غائب ہے۔ اے وقوعہ کݙݨ دا ہے؟ 3/8/2025 دا ہے۔ ترے چار ݙیہاڑے پہلے دا۔ جتنے تک ہݨ رانا غلام سرور منظر عام تے نہ آسی، کوئی پتہ نہ لڳسی بھئی اصل وقوعہ ہائی کے۔ سب توں پہلے اس رانا غلام سرور کوں تلاش کرݨا چاہیدا ہے۔ آیا کہ کتھائیں اوندے نال ہی کوئی غلط تاں نہیں تھی چکا، جیڑھا جو 90 سال دی عمر دا ہے، فرار تھیوݨ دی کوشش، میکوں تاں نہیں لڳدی کہ او فرار تھیا ہووے۔ 90 سال the age تے بندہ باتھ روم وچ مسے ویندا ہے۔ او کیویں کتھائیں چھپ سڳدا ہے، کیویں کیویں فرار تھی سڳدا ہے؟ اس چیز کوں دل تسلیم نہیں کریندا۔ او اگر اپݨے کہیں رشتہ دار کول ہے تاں اوکوں وی منظر عام تے خود آوݨا چاہیدا ہے، حقائق سامݨے رکھݨے چاہیدے ہن۔ تھاݨے تے اس کوں خود پیش تھی ونڄݨا چاہیدا ہے۔ حقیقت تے حال جیڑھا ہے نا، واضح کرݨی چاہیدی ہے۔ بہرحال سارے ادارے ماشاءاللہ بہت اچھے ہن۔ جیڑھلے اے تفتیش تھیسی، سامݨے آ ویسی، پاݨی دا پاݨی، ݙودھ دا ݙودھ تھی ویسی۔ کیونکہ سارے جیڑھے ادارے ہن، انہاں دے وچ وی منجھے ہوئے تے بڑے قابل، بڑے ذہین تھاݨے دار ہن، جیڑھے تحقیقات کریندن۔ یقین کرو بھئی، ہک تھاݨے دار جیڑھا تفتیشی افسر ہوندا ہے، او جیڑھلے موقع تے ویندا ہے، سرسری معائنہ کریندا ہے، تاں ادھی واردات اوندی اتھائیں سمجھ اچ آ ویندی ہے کہ اے واردات کیویں کیتی ڳئی ہے۔ بہرحال انشاءاللہ ساکوں پورا بھروسہ ہے کہ اس دی مکمل صاف تے شفاف تحقیقات تھیسی اور اس دے قاتل بے نقاب تھیسن اور انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ اس مرحومہ مظلومہ کوں انصاف ملݨا چاہیدا ہے۔ اللہ پاک اوندے درجات بلند فرماوے، اللہ پاک اوکوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں اوندے حق وچ دعا ہی کر سڳدے ہیں۔ ہݨ جیڑھے اوندے باقی لواحقین ہن، اللہ پاک انہاں کوں صبر جمیل عطا فرماوے۔ دعا ہی ہے ساݙی تاں۔ جی دوستو، اے اڄ دا ہک افسوسناک سانحہ ہئی، جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔